بہت تکلیف برداشت کی تھوڑی دیر بس ایک ذرا بند کرنا کہ ابھی حضور دی بارگاہ چایا آگے عرض کردہ ہے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تھوڑے نال محبت ہو گئی ہے مینو تھوڑے نال محبت ہو گئی ہے سرکار نے فرمایا ایسا ابھی کی کیا ہی ذرا دوبارہ کہتا یا رسول اللہ تھوڑے نال محبت ہو گئی ہے سرکار نے فرمایا صحابی سوچ لے پھر کہہ کی کیا کہندا ہے یا رسول اللہ مینوں تھوڑے نال محبت ہو گئی ہے تین دفعہ سرکار نے پوچھا صحابی کولوں کہ کی کہہ رہے ہیں اور بہت بڑا دعویٰ ہے بہت بڑا دعویٰ ہے جس میں محبت ہو گیا جاوے سرکار نے عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تھوڑے نال محبت ہو گئی ہے سرکار دا خوبصورت فرمان اور پھر اس شعر تے توجہ کرنا سرکار نے فرمایا اے صحابی اگر تینوں میرے نال محبت ہو گئی ہے تو پھر میری گل سن تکلیفاں واسطے تیار ہو جا کیونکہ جس نو جس نال محبت ہوندی ہے اس نو تکلیفاں ضرور برداشت کرنیاں پیندیاں نے اور پھر حضرت بلال نے سرکار نال محبت کیتی اور تکلیفاں برداشت کیتیاں صرف تکلیفاں برداشت کرن تک مقام نہیں جیڑا بندہ سرکار دی محبت وچ تکلیفاں برداشت کردا ہے اس نو انعام کی ملدا ہے سب تو زیادہ انعام حضرت بلال نو ملیا اور اس شعر دے اندر اس پورے شعر دے اندر کہ مارا کھا کھا کے بلالا کا دنا لیندا سی انعام کیے کعبے دی چھت سے کھڑا ہو کے ایہو کہندا سی کی کہندا سی کہ یار اگر ہو سکے ذوق بنے